تربت ءَ گورنمنٹ ٹیچر ایسوسی ایشن بلوچستان ءِ چیردستی ءَ ماڈل ہائی اسکول ءَ مچی برجم دارگ بوتگ۔ جی ٹی اے ءِ راہشوناں گوشتگ کہ آ بلوچستان ءِ استادانی حقانی واستہ جہد ءُ کوشست ءَ انت، بلے بازیں این جی اوز وانگجاہاں دزمانجنی کنگ ءَ انت۔ دلگوش کنیں چہ تربت ءَ ماجد صمد ءِ رپورٹ ءَ۔ گورنمنٹ ٹیچرز ایسوسی ایشن ءِ چیر دستی ءَ تربت ءَ استادانی پچیں مچی برجم دارگ بوت۔ مچی ءِ تہا تربت ءِ بازیں وانگجاہانی ہیڈ ماسٹر ءُ استاداں بہر زرت۔ مچی ءَ پد جی ٹی اے مکران ءِ آرگنائزر محمد اقبال، ضلعی مزن کارگشاد اکبر علی اکبر ءُ ضلعی کارمستر حاجی مراد بخش ءَ وش نیوز ءَ گوں گوشت۔ چارٹر ڈیمانڈ ءِ توکا مئے کیسے ہیں کنوینس الاؤنس ءِ کٹوتی ءَ بند بکن، 50% پروموشن کوٹا سرا عمل درآمد بکنتے اور مئے کسے ٹیچر، مئے ایس ایس ٹی اپ گریڈیشن اور ٹائم اسکیل اسٹرکچر ایس ایس ٹی آنی اور اپ گریڈیشن، جے وی ٹی آنی بی9 ءَ چی بی14 اور جے ای ٹی آنی بی14 ءَ چی بی16 اور اے دگہ چیزی کیسے مئے ڈیمانڈ آ کہ 16 نکاتی آں، ایشانی سرا تنا وقتی عمل درآمد نہ بیتیں، مئے دھرنا جاری و ساری بیتیں۔ سر، این جی اوزانی مداخلت، مطلب، من ترا تربت ءِ مثال ءَ بدیاں، ادا کسے پٹرولنگ آفیسر ایجوکیشن ڈپارٹمنٹ ءِ 63 آں، 63 ءَ را کسے فنکشن لیس کنگ بوتا مختلف بہانانی سرا، دگہ پنچ شش کسے مانیٹرنگ ٹیم بھی چہ این جی اوز ءِ نیمگا دارگ بوتا۔ او اے ہم ہمے علاقہ ءِ مردماں، ایشانی ہم کارکردگی ہمے بوت کن کہ ایجوکیشن ءِ پیسر ءِ آفیسرانی۔ جی ٹی اے بلوچستان ضلع کیچ اساتذہ حقوقانی حاصل کنگ ءِ ساتھ ساتھ درس و تدریس، تعلیمی مسئلہانی سرا بھی مئے جہد ہست ایں۔ تو ایشی سرا ما باقاعدہ کار کتا، مئے لوٹ بھی ہمیش ایں کہ اسکولانی توکا درسی کتب کہ آ شارٹیج آں، مطلب درسی کتب شروع چہ نیستاں، لہتیں ہشتے عربی، ہمے وڑیں دگہ باز کتاب ہستاں، بیالوجی، اے وڑیں کتاب بازی ہستاں کہ تنگہ اگست چہ اسکول پابوتا، 9 اگست پابوتا، تننگا روچ مروچی تک اسکول کتاب سار، کتاب نیستیں۔ اگر کتاب سر مباں تو یقیناً آئینی امتحان ڈسٹرب بیتیں۔ جی ٹی اے راہشوناں گوشت، 16 نکاتی لوٹ بلوچستان سرکار ءَ نہ منت، گڑا 4 نومبر ءَ کوئٹہ ءَ نندانک ءُ مچی برجم دارگ بیت۔ کیمرہ ٹیم ءِ ہوریا ماجد صمد، وش نیوز، کیچ۔